السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد على قناتكم Graconor TV. أجل تعلم الفرنسية. Nous allons apprendre une nouvelle leçon aujourd'hui qui s'intitule les formes de phrases. Les formes de phrases. أشكال الجمل. Donc, تعرفنا على les types de phrases. قلنا il y a 4 types de phrases. La phrase interrogative, la phrase exclamative, la phrase déclarative et la phrase impérative ou bien injonctive. إذا اللي ما شافش هذا الدرس هذا يمكن له يرجع الفيديو السابق ويتعرف على الدرس ويستفاد مزيان. إذا pour les formes de phrases. Donc il y a d'autres formes, mais nous allons nous contenter sur deux formes, la forme affirmative et la forme négative. قلنا كاين واحد المجموعة ديال les formes de phrases. إذا بالنسبة للابتدائي غادي نقتصروا على la forme affirmative et la forme négative. غادي نتعلموا شنو هي، غادي نتعرفوا على شنو هي la forme affirmative, qu'est-ce qu'on veut dire par une forme affirmative et qu'est-ce qu'on veut dire par une forme négative. شنو كنقصدوا بلا forme affirmative، شنو كنقصدوا بلا forme négative. Nous allons partir d'un exemple. غادي نديروا واحد un micro-dialogue entre une maman et ses enfants. Donc la maman, tu veux des spaghettis Amine? Tu veux des spaghettis Amine? Donc la maman pose une question. Elle pose une question à son fils Amine. Il lui demande s'il veut des spaghettis. Donc Amine va répondre. Il a répondu par oui. Il a répondu par oui. Oui maman, je veux des spaghettis. Oui maman, je veux des spaghettis. Il va poser la question à sa fille maintenant. Et toi Aya? Et toi Aya? La fille va répondre. Non maman, je ne veux pas des spaghettis. Non maman, je ne veux pas des spaghettis. إذا هنايا فهاد النص الأم كتسول ولادها على واش بغاو ياكلوا السباغيتي. أمين يقر بأكل السباغيتي بينما أخته لا تريد. إذا تنفي هذا الأمر ولا تريد أن تأكل ما أعدته الأم. إذا هنايا عندنا les deux phrases ce sont des phrases verbales فيهم le verbe. هذاك le verbe هو اللي باللون الأزرق. Donc veux, tu veux, je veux. Pour Aya, elle a dit je ne veux pas. Donc شنو هي la différence ما بين الجملة الأولى والجملة الثانية، الجملة ديال آمين والجملة ديال آية. إذا الجملة ديال آمين هو أنه جاوب بوي. Par contre آية elle a répondu جاوبات بنو. إذا في لا فورم في الشكل ديال لا فراز هذه هي لا فورم. إذا ملي كنجاوب بوي ماشي هي ملي غادي نجاوب بنو. دونك ضروري لا فورم الشكل ديال لا فراز غادي يتبدل. إذا كيفاش تبدل داك لا فراز؟ هما في الجواب ديال آية دخلت واحد جوج ديال الكلمات ما كاينينش في الجواب ديال آمين. إذا آمين قال je veux des spaghettis. Je veux des spaghettis. Mais آية il a dit je ne veux pas. إذا شنو هما لي دو مو اللي دخلت لو مو ne و لو مو pas. ولكن واش دخلوا ملاصقين؟ لا. إذا دخلوا مفرقين. إذا فين جاو؟ واحد جا قبل لو فيرب والاخر جا من بعد لو فيرب. دونك لي دو مو إل اونكادر كيأطرونا لو فيرب. دونك ملي كنبغيو نفيو الجملة إذا كندخلو لي مو دو نيغاسيون. هادو كنسميوهم لي مو دو نيغاسيون. ملي كنبغيو نجاوبو بنو خصنا ندخلو لي مو دو نيغاسيون. إذا ما كاينش غير نو با، كاينين مجموعة ديال الآخرين حنا غادي نشوفوهم في واحد لو طابلو وعاد نديرو عليهم لي زيكزارسيس. دونك هنايا كندخلو نو با. هذيك نو كندخلوها مفرقة، كتدخل مفرقة. إذا نو غادي تجي قبل لو فيرب و با غادي تجي من بعد لو فيرب. دونك إل اونكادر كيأطرونا لو فيرب. إذا بوغ نيي باش ننفيو الجملة، ولكن الجملة الأولى تم التقرير والتوكيد ديالها. إذا هذا هو الفرق. إذا قلنا ملي كتكون عندنا الجواب بوي ماشي هو الجواب بنو. دونك لا فورم الشكل ديال الجملة كيتبدل. إذا كيفاش كيتبدل شكل الجملة؟ هو أننا كندخلو عليه واحد لو مو دو نيغاسيون. واحد لو مو دو نيغاسيون. إذا كان عندنا جو فو، جو هو الضمير أنا، جو فو. ملي كنفي الجملة هذيك هنا وكدناها كنأكدو. إذا آمين كيأكد أنه باغي ياكل سباغيتي، ولكن الأخت ديالو كتنفي قالت جو هو فو. إذا نفس هنايا عندنا نفس لا فورم نفس الشكل ديال الجملة، ولكن الجملة الأولى وقع فيها التوكيد بينما الجملة الثانية غادي يوقع فيها النفي. إذا شنو خصنا نزيدو؟ نو. هذيك نو فين دخلت ما بين لو برونون بيرسونيل و لو فيرب.
والكلمة الثانية فين جات؟ جات من بعد لو فيرب، جات ابخي لو فيرب، ابخي لو فيرب. قلت لكم على انه ما كاينش غير نو با، كاين بزاف ديال لو مو دو نيغاسيون على حسب الجملة. الكلمات واحد حنا غادي نشوفهم، واحد الكلمات كنستخدمهم في لا فورم افيرماتيف، منين كنفيو الجملة كنحيدوهم وكنعوضوهم بكلمات جديدة. إذا شنو هما نو بلو، نو جامي، نو ريان، نو بيرسون، كاينه نو غير، وكاينين وحدين اخرين ديال كنسميهم لا دوبل نيغاسيون. ملي كيكون عندنا مثلا غادي نفيو جوج الافعال، غادي نفيو جوج ديال الافعال. اذا حنا عندنا هنايا فعل واحد ولكن الا كانوا جوج ديال الافعال كنفيوهم بطريقه اخرى. هذا غادي نديروه درس اخر، غنخليو هذا الدرس بسيط شويه، ولكن بالنسبه لا دوبل نيغاسيون غادي نديروها في درس قادم تنضبطوا هذا، وعاد نديروها في درس قادم ان شاء الله الرحمن الرحيم. إذا هادو الطابلو عندنا هنايا، عندنا لي مو دو نيغاسيون نو با، نو بلو، نو ريان، نو بيرسون، نو جامي. غنشوفو فوقاش كنخدموهم في لا فورم، في لا فورم افيرماتيف. اون فراز اللي كاين عندها لا فورم افيرماتيف. il mange les légumes، il mange les légumes. شنو كنقولوا؟ عندنا لو فيرب، كنقلبوا على لو فيرب، هو لو فيرب مونج. عندنا لو برونون بيرسونيل غادي نديرو ما بين لو فيرب ولو برونون بيرسونيل غادي نديرو نو، و با غادي تجي من بعد لو فيرب. Vous êtes encore. هنايا ملي كنلقاو هاد encore في لي فراز، ملي كتكون عندنا هاد encore ما غاديش نديرو نو با، كتولي نو بلو. اذا هذيك نو بلو ماشي نخدمها غير فوقاش مارش قالت لي غادي ندير نو با، فوقاش ما بغيت ندير نو بلو، فوقاش لا. اذا عندنا ضوابط، كاين قواعد. اذا ملي كيكون عندنا لا فورم افيرماتيف فيها encore غادي نديرو نو بلو، ما غاديش نديرو نو با، غنديرو نو بلو. بحال داك الجمله اللي عندنا تمايا Tu as quelque chose sur ta tête. داك quelque chose راه ما تلوناتش بالاحمر، ولكن غادي نتوما نتابعوا ليها مزيان. Tu as quelque chose sur ta tête. انت عندك شي حاجه فوق الراس ديالك. اذا شنو غادي ندير؟ غادي نفي الجمله، ندوز لا فورم نيجاتيف. Tu n'as rien. اذا شنو درنا؟ زدنا نو وحيدنا داك quelque chose باش عوضنا quelque chose، عوضناها بغيان. واش غادي نقول Tu n'as pas sur ta tête؟ لا. اذا غيكون عندنا هنايا التعبير خاطئ والجواب خاطئ. اذا ملي كنشوف كيلكو شوز خصني ندير نو غيان، راهي مكتوبه تمايا، او لا تو. اذا كان عندنا تو كنديرو نو غيان. اذا عندنا كيلكو شوز او تو، شنو كيمشي معاهم؟ نو غيان. المثال الاخر هو ديال جو فوا كيلكان ولا جو فوا تو الموند. كنشوف شي واحد اولا كنشوف الجميع، كنهضر على الاشخاص، كنهضر على الاشخاص. اذا واش غادي ندير نو با؟ لا. غندير نو بلو؟ نو. غادي ندير نو ريان؟ لا. غندير نو بيرسون. بيرسون كتعني شخص، لا ارى اي شخص. نو بيرسون. علاش؟ لان عندنا هنايا كيلكان، احدا ما او لا احد ما، وعندنا تو الموند هي الجميع كتعبرنا على الاشخاص. اذا في النفي كنديرو نو بيرسون. ودائما قلنا كما كنطبقوا القاعده ديال نو با، يعني هاد لي مو دو نيغاسيون اون كادر كيأثروا لنا الفعل، دائما كنقلبوا على الفعل ونحطوا نو و با او لا نو بلو ولا نو غيان ولا نو بيرسون. كذلك بالنسبه لنو جامي، فوقاش غادي نستعملوا نو جامي؟ ملي كيكون عندنا سوفون يعني عاده، توجور دائما، بارفوا بعض المرات، ولا كيلكو فوا نفس المعنى. اذا ملي كنلقاو هادو كتدلنا على الوقت، كتدلنا على الوقت، على الزمن، كنديرو نو جامي، كنديرو نو جامي. اذا هادو كيتحفظوا، هادو كيتحفظوا. ومازالين دوطخ مو دو نيغاسيون، باش ماشي يشوف شي واحد هاد الجدول ويقول صافي هادشي لا راه مازال. طبيعه الحال راه كاينين وحدين اخرين. اذا كنمشيو على حساب المستوى. اذا حتى تضبطوا هادو وتشدوهم، وعاد ندوزو للدرس اخر ان شاء الله الرحمن الرحيم ونفصلوا فيه مزيان لي مو دو نيغاسيون. اذا اللي غادي نركزوا عليه هو ان لي مو دو نيغاسيون كيأثروا لنا لو فيرب، وحده كتجي قبل وحده من بعد، وكل وحده وعندها استعمال خاص ديالها. اذا دائما ملي كتكون عندي واحد لا فورم افيرماتيف غنبغي نحولها لا فورم نيجاتيف، خصني ننتبه مزيان للكلمات اللي مستخدمينهم في لا فورم افيرماتيف. اذا كان عندنا encore ne plus، quelque chose tout ne rien، quelqu'un tout le monde ne personne، souvent toujours parfois quelquefois ne jamais. هادو كيتحفظوا، هاد لو طابلو دا حاولوا انكم تحفظوه. Maintenant on passe aux exercices. Aux exercices comme d'habitude. Donc on a souligne les phrases négatives. Souligne, راح نعرفنا شنو هي souligne. سطر les phrases négatives. Les phrases je ne joue pas dans la rue.
écoute bien ce que j'ai à te dire. Je joue au basket et au foot. Je ne suis pas sûr de ma réponse. Il sait compter jusqu'à 100. Ce garçon ne corrige pas ses fautes. إذا دائما خص يكون عندنا واحد المنهجية واحد الطريقة باش أننا ندخلو لي مو دو نيغاسيون على اون فراز. إذا أول حاجة خصني نقلب على لو فيرب، لأن قلت لكم على أن هادوك الكلمات بجوج كيأطرو الفعل il encadre لو فيرب. دونك خصني نقلب على لو فيرب. لو فيرب كونجوغي ماشي شي فيرب à l'infinitif، لا يكون لو فيرب كونجوغي مصرف. لو فيرب كونجوغي ونشوف البرونون بيرسونيل ولا الجروب نومينال سوجي اللي قبل منه وندير لو فيرب اونتر ندير لو فيرب اونتر لي مو دو نيغاسيون. هنايا عندنا الشغل باين، راه عندنا تما غادي نسطرو على لي فراز نيجاتيف. دونك غادي نقلب على لي مو اللي هما نيجاتيف، لي مو دو نيغاسيون ونسطر على الجمله. Souligne le verbe et colorie les mots de négation. Je ne partirai pas en vacances cet été. Mes amis ne jouent plus au football. Ne te moque jamais des autres. Je n'ai rien vu, il faisait noir. La dernière phrase, il ne connaît personne dans cette ville. Donc, qu'est-ce que je vais faire? Je souligne le verbe et je colorie les mots de négation. السؤال راه واضح. خذوا واحد الوقت، وقفوا الفيديو. Faites vos exercices et on passe à la correction. Maintenant, on passe à la correction des deux exercices. Souligne les phrases négatives. Je ne joue pas dans la rue. Donc, cette phrase est soulignée. Donc, c'est une phrase négative. باش عرفناها. Ne pas. Ne pas. Il y a le mot de négation. Les mots de négation. Ne pas. Deuxième phrase. Écoute bien ce que j'ai à te dire. Est-ce qu'il y a des mots de négation dans cette phrase? Non, il n'y a pas de mot de négation. Donc, c'est une phrase affirmative. C'est une phrase affirmative. Je joue au basket et au foot. Je joue au basket et au foot. Donc, c'est une phrase affirmative. Il n'y a pas de mot de négation. Je ne suis pas sûr de ma réponse. Je ne suis pas sûr de ma réponse. Donc, cette phrase est soulignée. Donc, c'est une phrase négative parce qu'il y a des mots de négation dans cette phrase. Il sait compter jusqu'à 100. Est-ce qu'il y a des mots de négation? Non, il n'y a pas de mot de négation. Donc, c'est une phrase affirmative. Une phrase soulignée. Donc, ce garçon ne corrige pas ses fautes. Donc, c'est une phrase négative. Il y a des mots de négation. Ne pas. Deuxième question. Nous allons souligner le verbe. Donc, le verbe, c'est partirait. Les mots de négation, ne pas. Et ainsi de suite. Regardez bien. Donc, tous les verbes, ils sont soulignés. Partirait, joue, moque, est, l'auxiliaire avoir au présent, connaît. Ces verbes, ils sont encadrés par des mots de négation. Donc, corrigez vos fautes et on passe aux autres exercices. Et on passe aux autres exercices. Exercice. Transforme les phrases affirmatives en phrases négatives. Transforme يحول les phrases affirmatives الجمل اللي مأكدة نحولها لفراز négative الجمل المنفية. La première phrase, il part demain. Deuxième phrase, elle dort encore. Je vois quelqu'un. Il ment toujours. Ment, ou le verbe mentir, هو كيكذب. Il ment toujours. Il porte quelque chose. Je vais parfois à la mer. Il mange encore quelque chose. Les voyageurs attendent le train. Tes copains viennent jouer avec nous. Donc, تحولوا هاد الجمل phrase la forme affirmative la forme négative. إذا خذوا الوقت، خذوا الدفتر ديالكم
وجاوبوا بشوية عليكم. On passe à la correction maintenant. Il ne part pas demain. Il ne part pas demain. Elle ne dort plus. إذا أنا مغاديش نخدمو ne pas نخدمو ne plus. إذا حنا شفنا هادشي في الجدول. Je ne vois personne. Quelqu'un كتولي ne personne باش كنفيو quelqu'un ne personne. Il ne ment jamais. Donc toujours كنردوها jamais. Ne jamais. Il ne porte rien. قلنا quelque chose كنعوضوها ne rien. Je ne je ne vais jamais à la mer. Il ne mange plus rien. يقول لي شي واحد علاش هاد plus rien؟ لان الا شفتوا لا فراز اللي عندنا تمايا عندنا encore ou quelque chose. عندنا encore ou quelque chose. Donc encore غادي نردوا لها plus ou quelque chose rien. Donc هنايا كاين عندنا جوج ديال لي مو دو نيغاسيون ضروري خصنا نديروهم بجوج. عقلوا على هاد المسألة هادي باش مرة أخرى تبقاو تنتبهوا ليها. Les voyageurs n'attendent pas le train. ne ou pas لأن ما عندناش تما شي مو سبيسيفيك شي كلمة خاصة عندنا هادي. Tes copains ne viennent pas jouer avec nous. داك ne ما تلوناش تلونوها نتوما. كنتمنى أنكم تكونوا استفدتوا من الدرس. ما تنساوش الاشتراك والانخراط في القناة والإبداء الإعجاب وشاركوها مع الأصدقاء ديالكم.